مزمور 35. خوداونده، کی ایسه تی مأنستن؟ داوودٚ مزمور. ای خوداوند، به ضدٚ اوشأنی بوبو کی به ضدٚ من ایسیدی و جنگ بوکون کسأنی امرأ کی می امرأ جنگیدی. تی کوجٚ سپر و پیلٚ سپرَ اوسن، می کومکٚ ره ویریز. تی نیزه‌یَ راستَ کون، رایَ دود اوشأنی ره کی مرَ دونبالَ کونیدی. می جانَ بوگو، تی نجات منم. اوشأنی کی خوأییدی مرَ بوکوشید، شرمنده و خجالت‌زده بیبید. اوشأنی کی مره نقشه کشیدی، وأگردید و رسوا بیبید. هچین کولوشٚ مأنستن بیبید بادٚ ورجه. هطویی کی خوداوندٚ فرشته اوشأنَ دورَ کونه، اوشأنٚ رایأن لیز و تاریک ببه، هطویی کی خوداوندٚ فرشته اوشأنَ دونبالَ کونه. چره کی هچین می رأ سر دام جیگا بدییدی، کی اونَ بیخودی می کوشتنٚ وسی بکنده‌بید. ببه کی نأنسته‌بو هلاکَ بید و هو دامٚ دورون کی مره جیگا بدییدی گرفتارَ بید. ببه اونٚ دورون دکفید و جٚه بین بیشید. او وخت می جان خوداوندٚ وسی شادی کونی و اونٚ نجاتٚ وسی هم ذوق کونی. تومامٚ می عصم و اعضا گه، ای خوداوند، کی ایسه تی مأنستن؟ تو کی ستمکشٚ آدمَ جٚه خودشٚ قوی‌ترٚ آدمٚ دسٚ جا خلاصَ کونی و فقیر و ستمکشٚ آدمَ جٚه دسٚ اونی کی خوأیه اوشأنٚ مال و منالَ بدوزنه. شاهدأنی کی اشأنٚ دیل سیاه دمرده ویریزیدی، چیزأنی می جا وازخوأست کونیدی کی من خبر نأرم. می خوبی‌یَ بدی امرأ جواب دیهیدی و می دیل و جان ناامیدَ به. ولی او وختی کی اوشأن ناخوش احوال بید، من عزاداری لیباس دوکودیم، روزه گیفتنٚ امرأ مرَ فروتن چأکودم. وختی می دوعا بی‌جواب وأگردستی، او کسی مأنستن ماتم گیفتیم کی خو رفیق و برأرٚ ره ماتم گیره. او کسی مأنستن کی خو مارٚ ره گریه و زاری بوکونه، ان همه غم و دردٚ وسی نتأنستیم می سرَ راستَ کونم. ولی او وختی کی بکفتم، اوشأن شادی امرأ همدیگرٚ امرأ جمع بوستید. رذلٚ آدمأنم می دور و ور جمع بوستید و کسأنی کی نشنأختیم، بدونٚ انکی ایتأ پیچه بیسید، مرَ تیکه پاره کودیدی. نجسٚ آدمأنٚ مأنستن کی میمانیأنٚ دورون مردومأنَ دسبرَ گیریدی، می وسی غیظٚ امرأ خوشأنٚ گازأنَ سر به سر سبستیدی. ای خوداوند، تا کی خوأیی فندری؟ می جانَ اشأنٚ حمله جا نجات بدن و می زندگی‌یَ جٚه شیرأنٚ دهن. پیلٚ جمعیتٚ دورون ترَ شکر کونم. ایتأ عالمه مردومأنٚ میأن ترَ ستایش کونم. ونل می خیانتکارٚ دشمنأن می ضد شادی بوکونید و اوشأنی کی بیخودی می جا نفرت دأریدی، مرَ رخشنَ گیریدی، همدیگرَ چشمک بزنید. چره کی صلح و صفا امرأ گب نزنیدی، بلکی اوشأنی ره کی ا سرزمینٚ دورون آرام زندگی کودن دریدی، جفت و کلک امرأ نقشه کشیدی. اوشأنٚ دهنَ می وسی وازَ کونیدی و گیدی، امی چومأنٚ امرأ بیده‌ییمی. ای خوداوند، تو ا اتفاقأنَ بیده‌یی، ساکتَ نوأ بوستن. ای سرور، می جا دور نوأییسن، ویریز می جا دفاع بوکون. ای خودا، می سرور، می دادَ فأرس. ای یهوه، می خودا، تی عدالتٚ وسی می حقَ فیگیر. ونل می ضد شادی بوکونید، ونل خوشأنٚ دیلٚ میأن بیگید، اها، امی ناجه‌یَ فأرسه‌ییم. ونل بیگید، اونَ درسته فوورستیم. اوشأنی کی می موصیبتٚ وسی شادی کونیدی، خودشأن شرمنده و خجالت‌زده بیبید. اوشأنی کی خوشأنَ می جلو گولاز کونیدی، شرم و رسوایی اوشأنٚ لیباسی ببه کی دوکونیدی. ولی اوشأنی کی دوست دأریدی می بیگوناهی ثابت ببه، ایجگره امرأ شادی بوکونید و خوشحال بیبید. همه‌تأ زمات بیگید، چقدر بزرگه خوداوندی کی خو خادمٚ جانساقی و خوشبختی جا لذت بره. می زوأن تی عدالت اعلام کونه و تومامٚ روز تره ستایش کونه.